تحت قرصي اتي قدامنت زوهبو صلات لمعاتيو عب قلحتا كوهبو دما قدنت يخون تحت قرصي انت زي تماليو كل تمتنتات بحبار كسرح سلا زيكال زيغاتات كابنا بن ام مغعز طوح ترانسبورت بسنك زي مركاب زباتات ركبات اغلغلوت يبزح هاجر نملمعن نمهناتن زكيات صعري فرالو يخون منغست إرترا كل جنا سلسته جنزبه نقداي تحت قرصي غوسيو ابتم كالوت صلاتات كتكراي مرصن كند زخونه عدل مغعزيان قرب صوري زستماين تحريمهم ابز صنح زسفح كفال هاجرنا بغزيف وصايتات تطح منغدي ابيتي ديغاتات بمودات كل زيغا تتقامي كخون يسرح لهم أب زحلفة 26 عامتات ناتسنات أب محبراو أغلغلاتات أب منوابرو حزبي مسرتا فتح زرغاغصون أب معبال هاجر لعل ترا زبركتون أب بيت استراتيجيكاويان تحت قرصتات تواريدومن أب موداد يركبون منغستي أمونغو قطرن كتمان زصنحه ناي أغلغلوت فلليات بمصباب معري زرغح معباله أم مرغغاص زتكره اواناو تلمتاتو أم معمام كم زركب يفلط معباله حنت هاجر زي تساتفو ملا حبرتسب كون كخون كم زيكل اتفلط حقيو سلازغونه دما منغستي إرترا نقول زيغاز ساتفن بكل درجات حبرتسب زماكلن لمعتاو مدبات حنصيصو كسرحن صنيحن اللون نزي أب كبابيو زكازلو لمعتاو سرحت دما وكلت حزب زخونو أبالات بايتو زوا ماكل نقولو تزكيات صعرتات منغستي كل حزبي بحنساب تنقساقيسو كعزبو سلا زيكال بمنغدي وكلتو أبيلو ببقوانو نزل على الحتتات قبوء ملاشن مبرهن نمهب بقربا أبوتا لمعت ترخيبكا زكيات نتفتات معزابيو محيال هزباو سلطانات مس محيال ممحداراتن أكالات منغستن جنبارن زت أساسر كوينو نمحيالهم أتم قلبيت ناي كل مدبات زخونو بخمس تمرت وكلت هزبي زخونو أبالات بايتو بابوانو مس هزبوم بمرخاب بزعبا هلو اواناو كونتات مس هزبومن منغستومن أم مرخاب زتصاوت وزلو قده قليل أيكونن أب معبالة كومات عبقرة زتصاوت هزباو بايتوتات أب اوان قالسنا صنت زعوتو كبرتات داغماي عند ماكل مدبات معبالن بلصقنان هاجر كوينوم سلازتخصكسو أب غسغاس لمعتاو مدباتنا عبستواصو يغبرو مهلاوم حدست ولدو بزغباء كورسو كل أكل حبرتسب بغبوق سرحلو زغباء يوم كابزي بمقاسم باريو بايتو زوا ماكل أب ناي كلتا معلتات عدوتو أب زوا ماكلن دبوبن عدوتو زفلمم إذا دما كل مدبات لمعات نمنجست تراي كي تجدفه كومات أمنهنات هاجر زلون ترى نمعزاز بزوات مدب أبنتاو سرحت سرقايت عزيبو
ቀጺሉ ባይቶ ዘይቀን ኣይወለድ ንዝብል ምስለ ኣበው ኣብ ገረመውን ብተመሳሳሊ ብተበግሶ ደቂ ዓዲ ናብ ዓዲ ዘእቱ ግሩም ዝኾነ ጽርግያ ይህነጽ ከም ዘሎ ይተዓዚቡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ባይቶ ዞባ ማእከል ንሓደ ካብቶም ዓበይቲ ስትራቴጂካውያን መደባት መንግስቲ ኣብ ምዞባ ሰረጃqa ዝህነጽ ዘሎ ቀለቤታዊ መንገዲ ተዓዚቡ እቲ ዝህነጽ ዘሎ ጽርግያ ካብ ከባቢ ቤት ገርጊስ ተበጊሱ ብበለዛን ዓዲ ንፋስን ኣቢሉ ኣብ መንገዲ እምባደርሆን ዝጽምበር ናይ 12 ኪሎ ሜትር ዝንውሓቱን 20 ሜትሮ ዝጎኑን ጽርግያ ኮይኑ እተን ካባጽእ ከቢድ ጽዕነትን ጽዒነን ኣብ ውሽጢ ከተማ ኣስመራ ረጊጸን ናብ ዞባታት ዓንሰባ ጋሽ ባርካን ካልእን ዝጓዓዛ ዝነበራ መካይን ድሕነተን ንምውሓስን ጥጡሕ መንገዲ ትራፊክን ንምምቻእ ተባሂሉ ዝህነጽ ዘሎ ፕሮጀክት እዩ ንእግረ መንገዱ ድማ ኣብቲ ከባቢ ናይ ዘለዎ ዓድታት ምቹእ ናይ መጓዓዝያ ኣገልግሎት ንምፍጣር ዝዓለመ መደባት ተዓዚቡ ብዛዕባቲ ተበጋጊሱ ዝስራሐሉ ዘሎ ፕሮጀክት ኣብ ቤት ጽሕፈት ፕሬዝደንት ሓላፊ ማእከል ካርታን ሓበሬታን ለተናል ኮሎኔል ጀሜትራ ጌታቸው መርሃጽን ከብርህ እንከሎ እዚ መደብ እዚ ካብቲ ሓፈሻዊ መቃን ናይቲ ሃገራዊ ልምዓት ምስኡ ዝተኣሳሰር መደብ እዩ እዚ ኣብ ውሽጢ ከተማ ኣስመራ ዘሎ ምጭንቃቅ ናይ ዓበይቲ መካይን ብዝተኻእለ መጠን ተወጊዱ በቀለቤታዊ ጎደናታት ወይ ከዓ ጽርግያታት ከም ተሓላለፍ ንምግባር እዩ ዕላማ ለዚ ሪንግ ሮድ ኢልና ንጽውዖ ኣስታት ናይ 20 ሜትሮ ግፍሒ ዘለዎ እዩ ካብ ቤት ገርጊሽ ተበጊሱ ድማ ከዓ ኣብ መላግቦ በለዛን ባድርሆን ዘሎ ጽርግያ ጸሊም ጽርግያ ናው ተኣሳሰር ናይ 12.5 ኪሎ ሜትር ንውሓት ኣለዎ ከምቶ ዝበልኩ ቀዲመ ናይ 20 ሜትሮ ግፍሓት ኣለዎ ስለዚህ ዝግብኦ ኢንጂነሪንግ ኢንፑት ወይ ከዓ መሃንድሳዊ ስራሕ ተገይሩሉ እዩ ዝስራሕ ዘሎ ማለት እዩ ኣብቲ ቦታ ብዝተመደቡ መራሕቲ ስራሕን ሓለፍትን ድማ ሰፊሕ መብርሂ ተዋሂቡ ሓላፊ ፕሮጀክት ቁጽሪ 2 ኣቶ ብርሃነ ሃይሉ ብወገኑ ኣብ ዝሃቦ መግለጺ ሃገር ንኸይድ ኣለና በቲ ሓደ ዓቕሚ ሰብ ነዞም ዘለውና ተማሃሮ ዓቕሚ እንዳደለብካ ወይ ከዓ ብሞያ እንዳሰልጠንካ በቲ ካልኣይ መንገዲ ከኣኒ ነዚ መንገዲ እዚ ከዓ ናብ ጥጡሕ መንገዲ ንምቕያር ክልተ ርእሲ ሒዙ ዝኸይድ ዘሎ ስራሕ እዩ ዝስራሕ እዚ ንምታይ ዝዓለመ እዩ ዝስራሕ ዘሎ መንገዲ እንታይ ዕላምኡ እንታይ ፍታሕ ከምፅእ እወ እዚ መንገዲ እዚ ብነዊሕ ካብ ነዊሕ እኳ መደብ ወፂኡ ተፀንሐ ዝተፈላለዩ ምክንያት ኣቢሉ ተደናጊ ፀኒሑ ክኸውን ይኽእል ሕጂ ግን እዚ መንገዲ እዚ ካብቲ ናይ ኣስመራ ዙርያ ዝበሃል ሜንግሮድ ዝበሃል ዓበይቲ መካይን ክሓልፋሉ ዝኽእላ መንገዲ ናይ መጻኢ ናይ ነዊሕ ተሓሲቡን ኣብ መጽናዕቲ ኣትዩ ዝስራሕ ዘሎ ጽርግያ እዚ كندي نوحاتو بخمي سرح منه كندي زاكل ماشينر له سفحاتو درجة تي نسبالتي اللي حسينا زلنا 10 متر أب سفحاتو غوني نقمتها 10 كيلومتر زي درجة حجيب نخرج زلنا دا اتنايمي ساب جريد زبال درجة 700 تزازيم له خنبل نخل ساب جريد أب سابيز كا جل 4 كيلومتر نسبالت زدالنا يالله درجة تزخبر السرعة أب ساب جريد ينبر ناي سابيز وين بزح زجزء وصل يكون درجة 300 السرعة تعيم الله بالتفل
أبتي قرص تحت قرص نايزي كنجمر كلنا مجمرة تي ديزاين قرب تدنوبي قبلنا جرنا حجيك بزخونه بقى أبتي ديزاين دي ولا وود عند جبرنا نخيل سلزلنا صراحة صبوا خير علينا نمزلا أو كواليتي خون ولا أبتي زوس زلوا جزيوين مستي بلاس ناتو مايناس زلوا براخذ لو مقوتها لو عندهم بنا الآن سر خير زلنا أبجريد نبصحنا نخيل علينا حراي برهانه كم زين رئيس زلنا سي قليل صراحة يكونن حيال مال زحتتيو بأنصار جن بوشت أو عامي بوشت عامو خنوسو خاني بمزحي من إسيات نزن زمناوي ماشين رقمار عندنا لنا مو زعبا زي انت تقول تخيل هو تي ورشا يهات ولا تخيل ابز هاجر زلو ورشا هات ولا تخيل تزعبي نتزنقاسي اندا معبل كاديو ولا تعقم سب زنزين زلها كاب هيدروليك سيستم نام الكتريك سيستم زغنا ماشينات اتينا لوا لزين ماشينات زي اتنكا بزم تمهرو زي تونين كتمصخلا ختلهم كلها نمصات بايتا سيرئيكا بزم قول زيوم تهنيسم زلو اساتم كاخم تهنص ابتزدلس كبصحيو مهنات ورشا محل فزلنا زم تمهيرم زلو قول قللتي كونن تمهيرم زلو عمسنيقم زلو درجات عمس حيزم ولو الى نبنا ترى انا بركتنا بصراحه دي عوسال طخ خمي نطف له خمي تقومقمو صحاب ابزن انا بناتك قومقمو خلو صبو خدلو يزلو مهناتو قله اميتاويت تاريخها قله زحل كبل يخل بهري قله زحل يبل قالها نطفات كاخ ندي نطفات አለው ኤክስካቫተር በሎ ግሬደር አብዶዘር ንጡፋት ኮም ኦፕሬተር ኮይም መስራחה አለው ተራ ደቅነስ ያዘ خمي مس ልዑል አበርኩት ለው ወንሳተዊን በቃ አይተሐለላን ልክ ከማአቶም ጎን ጎንም ወፍራለዋ ንአባላት ባይቶ ሓደ ካብ ዝተዓዘብዎ መንግስቲ ኤርትራ ነቶም ኣብ ናይ ካልኣይ ደረጃ ትምህርቶም ዘይተዓወቱ መንእሰያት ብፍሉይ ሞያ ዘምሃሮም ኣብዚ እዋን ንኹለን ዓይነታት ከበድቲ መሳለጥያት ልምዓት መካይን ብምምላኽ ኣይ ከም ዕድሚኦም ብዘይ ኣፈላላይ ጾታ ተኣምራታዊ ስራሓት ክሰርሑ ምርኣዮም ፍሉይ ዕግበት ይፈጢሩሎም ኣብቲ ስራሕ ተዋፊሮም ይሰርሑ ካብ ዘለዉ መንእሰያት ኣብ ዝሃብዎ ርእይቶ ኣብ ሞያ ድማ እዚ ትምህርቲ እዚ ነብለይሮ ማሽነሪ ሓትመርተላ ማሽነ ኤክስካቫተር ይዝሕዛና ያ ማለት ኣብዚ ዝካይ ዘሎ ዳግመ ህንፃዊ ስራሓት ገለ ልምዓታዊ ስራሓት ተራና በርኩተናትኩም ናይ መንእሰያት ናይ ዓድል ስራሕ ምፍጣር ክሰመመ ይረኺብኩም ብጣዕሚ ፅቡቅ ማለት ሃገር ንሕና ኢና ዘለና ናብ ሙሉእ ዓቕምና ክንሰርሓላ በዚ መዓልቲ ዝጋጣሚ እዚ ቃልናቱ ማለት حرا هيلن أبزي أمتى توافر كتسرح لك؟ أب إكسكافاتر. كم يرخيب كيف كم قال النستيت؟ دعني تصبوا رخيبيا. جالله دحاني الصراحة فوكسو. أفتي متحبار نايتهم أوبريترات ندي بزيادة طبقينا فريقنا. تم أوبريتراتنا هنا تم معنا وكيل استوهبنا بتعمي نمسكنهم بزيادة سلمتاي. أفتي مهارنا يكستاي. أطبيقهم سلز مهارنا أنا تقديسهم معنا سلز مهارو كم مهارو لهم سلز استبالة بهاجر درجة. أو يناخاب زيادة بوم سلا استيزخون أنا بحجز تبغى تماهرنا مالتي قلت فينا خا كيلنا يو. اللي ماشينيرا سيرتيفيكيت ناقوكي تمنا اللي ماشينيرا رخصاسكي خصاصا أنا نجانغون كده ماشينيرا تما أقومتينا ننتي مكالا بقت ما يدكاسوكي همشين سنة اللي قاتونو سنة ما يدباني مجانغون كده يوسكو لانغا سيرتيفيكيت أتمر رخيم تما دبلومة تاني مجانغون كده هذا ديبو وفر لكم ويا دوزر إن لودر بالبالتهم هجي دوزر ديبلا كات ديبا أطلع سر ديبا شكل لكم هذا لما لين ما شاء الله تمام مرة سنة تقولي أي حاجة تفهم سواقت لك مرة تمام مرة سنيته دي قصيلو أبالات بايتو زوا معكل نابزاقر بمقعز أب مقلقال ميكيل بفولي سمو سألزقي أبز فلت بوتا أب أوان بروتاو قالسن استخايدة في الساميتاتوني بتسيحوم عدد سرحو نابزو بادبو بمقنع بعدها اللو يقعزو فليمو أب حدها اللو دحر مبصاح بزملكوتهم حلفتي ناين قعد حمد ساخو ملغتي دحر ملوات أب عدها اللو منجست يرترا تسجمات الزبين مفتاح ناي رحق مدبات سرح حنسيسو زسرح زلو لمعتاو سرحات كينو نطم ناي عسرتو كلتا كفلي فتنات تفتينهم نزي تعوتو من إسيات مسايو من خيط المتن باقينهم من خيط طرفون زتفال علي مياو تمرتي يوهاب كم زلون بزعبا أبقاقسون ألامون
መጻይ መደባቱ ብሰፊሑ ብዝምልከቶም መብሪ ተዋሂቡ ብዘይካዚ ንፈተነ ኣብቲ ቦታ ዝስራሕሉ ዘሎ መመንጨው ፀሓያዊ ፀዓትን ካልእ ንጥፈታትን ብሰፊሑ ተዓዚቦም ኣባላት ባይቶ ናብ ዲጋ ሎጎ ብምብጻሕ ብዝምልከቶም ሓለፍቲ ንዕላማን ኣሰራርሓን እቲ ዲጋን ዝተሓልፈ መስገደልን ጻዕርን እሞ ኣብ ሓጺር እዋን ብቶናት ዝምዘን ሓመድና ናብ ዓዲ ጓኖት ተባሕጊጉ ዝኸይ ዝነበረ ኣብ መሬት ዓዱ ከም ዝተርፍ ብምግባር እቲ በብዓመቱ ዝግዕ ዝነበረ ማይና ብግቡእ ዓቂብና ኣብ ልምዓት ሃገር ንምውዓልን ዝተሰርሐ ስራሕትን እጹብ ድንቕ ዘብል መደብ ምዃኑ ንባይቶ በሪሎም ኣብቲ ኣጋጣሚ ኣቦ መንበር ባይቶ ዞባ ማእከል ንዕላማት ዑደትን ትዕዝብታቱን ኣመልኪቱ ኣብ ዘካየዶ ቃለ መሕተት ሃገር ዓበይ ሓላፍነት ምድሓንን ምብሓስን ክኸውን ከሎ ካብኡ ዘይፍለ ከዓኒ ልምዓን ማሕበራዊ ኣገልግሎት ህዝቢ ከም ዝረክብ ምግባርን እዩ ሕጂ ኩሎም እቶም ማሕበራዊ ኣገልግሎት ህዝቢ ክረክቦም ዝድለዩ ዘለው ኣበየናይ ደረጃ በፂሖም ኣለዉ ብትምህርቲ ዘመፂና ርሑቅ ገጠራትና ረኪቦም ዶቲ መሰረታዊ ናይ ትምህርቲ ጠለባትን ናይ ማሕበራዊ ኣገልግሎትን እንተኢልና ብዕዶት ከይድካ ኣብ ተረጋግፀሉ እወ ደብለካ ደረጃ በፂሕና ኣለና ርሑቅ ገጠራትና እቲ ናይ ማይ ቀረብ እቲ ናይ ጥዕና ቀረብ ረኪቦም ዶ እንተኢልና እወ ክንብል ዝኽእለና ኣረጋጊፅና ክንዛረብ ኮይና ብግብሪ ኣብቶም ልውክለና ቦታታት ብኣካል ክንበፅሕ ስለ ዘሎና ናይቲ ዕደትና ኩል ግዜ ንውድቦሞ ሎሚ በዚ ኣጋጣሚ ነካይደ ዘለና ዕደት ኣብ ዞባና ሰላሰሉ ዘለው ናይ ልምዓት መደባት ብዓብዩ ናይ ህንፀት ናይ ዕቃቢ ማይን ሓመድን መገድታት ናይ ምግራብ ብዓብዩ ከዓ ተሰሪሐን ዘለዋ ዲጋታትና ኣብ መፈፀምተን በፂሐንሲ ናብቲ ዝጥምተኦ ዕላማ በፂሐን ዘለዋ ኢልና ንጥምተሉ መገዲ ከነረጋግፅ ምእንቲ ዝተበገስናያ ስለዝኾነ ናይ ብሓቂ ዕላማና ብግብሪ ይስራሓሉ ከም ዘሎ መደባት መንግስቲ ብግብሪ ኣብቲ ዝደለይዎ መገዲ ክበፅሑ በቲ ዝለዓለ ናህሪ ክኸዱ ዝበፅሕሉ ደረጃ በፂሖም ከም ዘለዉ ከነረጋግፅ ኣብ ከባቢ ዓዲ ሃሎ ናይ ዝርከባ ዓድታት መናባብሮአን ንምምሕያሽ መንግስቲ ብዘካይዶ ዘሎ ዓበይቲ መደባት ኣብዚ እዋን ኣብ ኣፍ ደገ ገዝአን ፅሬቱ ዝተሓለወ ማይ ብቡምባ ክሰትያ ምብቃዕን መብራህቲ ክረኽባ ምኽኣለን ኪኖዚ ድማ በቲ ተኸዚኑ ዘሎ ማይ ከባቢአን ንምልማዕ ብዝተፈጥረለን ዕድላት ኣብ ዓመት 3 ግዜ ምህርቲ ከም ዝሓፍሳ ተገይሩ ምህላው በቶም ሓለፍቲ መብሪ ተዋሂቡ ብዘይካዚ እቲ ከባቢታት ብምልኡ ብምሕዛእ ኣግራብ ናብ ንቡር ይምለሱ ከም ዘለዉ ዝተዓዘበ ባይቶ ዞባ ማእከል ብተወሳኺ ኣብቲ ከባቢ ቅድሚ ሎሚ ተዘሪኡ ዘይፈልጥ ፍረታት ኩሉ ዓይነታት ድሮ ተፈቲኑስ ኣብ ጽቡቕ ኩነታት ከም ዘሎ ልዕሊ 30,000 ፍረታት ብምትካል ከም በዓል ዓድታት ዛውል ዓዲ ሰላይት ዓዲ ጽንዓይን ካልኦትን ተጠቀምቲ ይኾና ምህላውን ተገሊጹ ንመጻኢ ብዝለዓለ ከም ዝድፋኣሉ እውን ተሓቢሩ ኣሎ أبال بايتو من محدار كبابي أبا شاول ويزور إلسا والدقابر بوغانا أبزهاو التريتو عدتي الكحت قلت أزيكونا كمان أكال مدب سرح نيتو بايتوي مغنياتو بأبايتا رئيخا أبي أونتاو مدايالو أبي ناي حسرتاتالو بقبر رئيخا كوليلكا دحر أب أخي بحا نتحسرتات كميجيرين مالا نتبلجاتات كأخميجير كات عقوبة
ክትዛረበሉ ስለዘጸበቀልካ ከም ኣካል መደብ ስራሕ ናይቲ ባይቶ ዞባ ማእከል ስለዝኾነ ኢና እዚ ዑደት እዚ ኣካይድና ብክልተ መዳይ ከኣኒ ኣብ ውሽጢ ዞባና ዘጠቃልላ ዘለዋ ዓድታት ዝረኣናዮ ምዕባለታት ከምተን ቅድሚ ሕጂ ኣብነታውያን ዓድታት ዝበሃላ ኣብ ገረምን ሽማንግስ ላዕላይን ርኢናዮ ዘለና ተበግሶ ናይ ህዝቢ ቀሊል ኣይኮነን ነበርተን ዓድታት ምስ ከተማታት ዘለው ነበርተን ኣብ ወጻእ ዝርከቡ ነበርቲ ተኣሳሲሮም ተላዚቦም ብተበግሶኦም እዛ ጽርግያታት እዚአን ናብ ተቀጥራን ዘለው ጽርግያ ዘእቱ ጸገማት ናይ ዓድና ሕሙም ኣምቡላንስ ክትኣቱ ይትኽእል ሆስፒታል ክርዳእ ኣይክእል ነፍሰ ጸራት ኣብ ውሕዝ ዝኾነ መደበር ጥዕና ንኽሓርሳ ተሰኪምካ ዝነበረ ኮለል ነዚ ንምሕጻር ከም ተወለቲ እንታይ ንግበር ኢሎም ዘትዮም ኣብ ባይቶኦም ኮፍ ኢሎም ተማያይጦም ገንዘብን ጉልበትን ቀሪቦም እምበኣር ሕጂ እንታይ ትሕጉዝና ኢሎም ምምሕዳር ንእስ ዞባን ክቕርቡ ከለዉ እዛ ዓቢ ብልጫ ዞባ ከኣኒ ብዝለዓለ ደረጃ ከኣኒ ነቲ ተበግሶ ናይ ህዝቢ ብምድናቕን ዘለዎም ሕፅረታት ብድጋፍን ከዓ ዓበይቲ ዝኾኑ ተበግሶታት ወሲዶም ከዓ ጽርግያታቶም ክሰርሑ ቢንቶታቶም ክሰርሑ ምርኣይ ሕጂ እዚ ንመንግስቲ ጥራሕ ክገብረልና ኣለዎ ኢልካ ምምዕዳውን ምጽባይን ዘይኮነ በታ ዓቕምካ ዘሎ ተበግሶ ጌርካ ዝሓፀረካ ሕፅረታት ክምላኣልካ እቲ መንግስቲ ከዓ ቁሩብ ስለዝኾነ ዓብይ ስራሕ ርኢና ደቂ ኣንስትዮኦም ደቂ ተባዕትዮኦም ዓቢኦም ንእሽቶኦም ህፃኖም ቆልዓኦም ብኩሉ ነገራቱ ብጉልበቱ ብማተርያል ብንዋቱ ዓብ ዝኾነ ስራሓት ኣብ ውሽጢ ዞባና ስራሕ ከም ዘሎ ክንርኢ ኽኢልና እዚአን ሕጂ ዘን ዓድታት እዚአን ነተን ከባቢአን ዘለዋ ዓድታት ቅዱስ ቅና ሓዲርወን ከምአን ከም ዝስዕባ መሃር ዝኾነ ብግብሪ ኣርኤነን كم عبالات بايتو خا بأبنات كسا عدتات زين أسرناتن كورسا خمزلناتن كالوت عدتات حتى أزلا حسرتاتن كأني كانوا قاسابوسن نهزبي كسرح كم زلوا كنطف كم زلوا خوفر كم زلوا كانوا تبابعن كمقسقسن كأني حدا خالتي مرعيا عدتنا أو وشتي إذن عدتات نيزوا مع كل زلوا كنقسم كيلو مالتي ቀፂሎም ኣባላት ባይቶ ናብ ዲጋም ስላም ብምጓዓዝ ኣብኡ ብዛዕባ ዝህነ ዘሎ ዓብድልል መሰጋገርን ተታሒዙ ዘሎ ዓበይቲ መደባትን ልምዓትን ብቀረባ ክዕዘቡ ክኢሎም ነዚ ትዕዝብቱ ከካፍለና ርእይቶ ዝሃበና ኣባል ባይቶ ኣቶ ገብረ ኪዳን ተወልደ ብርሃን ብወገኑ ስለዚ ህዝባዊ ግንባር ተንዳላሂ ይፈልጥኒ ተጋጊዩና ይፈልጥኒ زي أمون قداي كل جزء هزبي مثلاً سلازة تمارحناتون حقاً لك هزبين بمنبال زقبرو دولة تراتات عبز تعذب كوين أزيو حد خاب زدنا قني كل جزء أكن تزارب تنخون ملأتنا بحكي هنت تنكن كون مأنتان أمنا أسي زرعنا يزي أسران شوعة زوري أب ماشينات أب حريشة أب هنسا أب كل مرايز وصلت أنا بتهجبر أنا بالمهلاو بتهجبر أخحصو مهلاو سرح مهلاو حد تعذبتي ديكاتنا خارؤي سجاب كندي ما يكزينا نقدام زخيز زنبرة مريتنا نحمدنا سجاب كندي حكيمنا لنا كبابيناوين كمتي مريتو توريسون كيكونس مريتو لميعو نابكت على أن نتلوت سوين تواسا أينا هنولو بحلف في الله كبابي على عدالو مريز لنا أزيون أبز تواسا أينا هنولو صباح ربعو بزتعت أطفي قفيحنا هنا كم تزعل لين كوينس بتكبر ناي سفح مخصب كساران زي بلو هزبنا لمعن ديقاتنا ماين خزن مهلاو تعذيبه أب موداتا أبال بايتو أتقدام قبره أبزهابو متقالة لرئيتو كم زيبل دخلتيو معالت الزرنايا خاب نؤزوبا سرجاء جميع حساب نؤزوبا دوباربا اتي بمنئسيات تتحيز اللو وفري بتعمى عقاب زخونا سرح نايل مع ساحاتي كايد الله بحلفنا عيتي خمست أنزخالي اتنو اشتاي ولدو حدري أبوتاتو حدري أديتاتو تقبلوا بعلو ماشينري بعلو دوزر بعلو مكينة ونان هاجرون ونان مريت بمهانو بتعمى على تحوشي بحلفي إتنحنا وارساي كألو زبلنا بحق أورشنا خبر لكم هناتو زمن سيجي حدر بوتاتو تقبلوا نهاجر زمر حزل من سينا إذا هاجر ناي بحق زتبابع زت أمام سرح كم دلت عزيبه دحرزي أبالات بايتو نتي بعد هالو زفلومو عدوتهم بمنقدي ترى أمني دك أمحارة بمورس حمد تتسجنت سرقيا بمستمقر بمنقدي دك أمحارة أبيلوم نابس مرا عدوتهم زازيموم